أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الوحدة الثالثة عشرة السفر الدرس العاشر بعد المئة المفردات الأرض انظر واستمع وعيد Yassine read this. نعم. فندق، يقيم، قادم، ضابط، زيارة، زيارة. Maryam Ibrahim, نعم. repeat what you hear. الوحدة يلا. الثالثة عشرة. الوحدة الثالثة عشرة. ثالثة عشرة ثالثة عشرة. السفر. السفر. الدرس العاشر بعد المئة. الدرس العشر بعد المئة. المفردات: المفردات: فندق، فندق، يقيم، يقيم، قادم، قادم، ضابط، ضابط، زيارة. زيارة. What is the meaning, معلم؟ Which word? يقيم، قادم، ضابط. Yukimu, he stays. Stays. Qadim, coming. Coming. Dabit, officer. Officer. Okay. Tadrib, ajib, bi naam, aw bila. Answer with yes or no. Usman Muhammad, Yassini, نعم. المسافر في المطار. نعم. he, قدم المسافر مع أسرتي. نعم. المسافر ماليزيا. لا، مسافر بنغلاديش. huwa Qadimun Mausra. I don't think he's coming alone. So second one ألون. is La. ألون. أوكي. Qadim قادم al المسافر مع أسرتي. لا. hmm. المسافر ماليزيا. لا، كشميرية. Hmm. لا. Kashmiri. قادم المسافر للحج. Qadim al نعم. Musafiru. Qadimal. قدم المسافر للحج. لا، للعمل. Lil Umrah. للعمرة. للزيارة والأمرة. للزيارة. أوكي، للزيارة والعمرة. أوكي. لا، لا. مم. سيقيم المسافر 3 أسابيع. يقيم. يا 3 أسابيع، نعم. أسابيع تقريبا. آه، سيقيم في فندق في مكة. نعم. سأقيم في فندق في مكة. نعم. Next. آه، الفندق بعيد عن المسجد. لا، قريب لمسجد. الوحدة الثالثة عشرة السفر الدرس الحادي عشر بعد المئة الحوار الثالث انظر واستمع وعيد الموظف the employee أهلا وسهلا welcome المسافر the traveler فقدت حقيبتي I have lost my bag من أين أنت قادم
Where are you coming from? أنا قادم من بنغلاديش. I am coming from Bangladesh. أين الجواز? Where is the passport? وأين التذكرة? And where is the ticket? هذا هو الجواز. Here it is the passport. وهذه هي التذكرة. And here is the ticket. ما لون الحقيبة? What is the color of the bag? لونها أسود. Its color is black. هل هذه حقيبتك? Is this your bag? نعم. هذه حقيبتي. Yes, this is my bag. ماذا في الحقيبة? What is in the bag? في الحقيبة ملابس. In the bag there are clothes. افتح الحقيبة. Open the bag. نعم. هذه حقيبتي. Yes, this is my bag. مريم, Yes, معلم. you are موظف. مهناز, Yes. you are مسافر. Read this. الموظف. أهلا وسهلا. المسافر فقدت حقيبتي. من أين أنت قادم؟ أنا قادم من بنغلاديش. أين الجواز وأين التذكرة؟ هذا هو الجواز وهذه هي التذكرة. ما لون الحقيبة؟ لونها أسود. هل هذه حقيبتك؟ نعم، هذه حقيبتي. ماذا في الحقيبة؟ في الحقيبة ملابس. افتح الحقيبة. طيبة. هذه حقيبتي. ياسيني, نعم. repeat. الوحدة أوكي. 13. الوحدة 13. ثالثة. 13. السفر. السفر. الدرس 11 بعد 100. الدرس 11 بعد 100. الحوار الثالث. الحوار الثالث. انظر واستمع. انظر واستمع. أهلا وسهلا. أهلا وسهلا. فقدت حقيبتي. فقدت حقيبتي. من أين أنت قادم؟ من أين أنت قادم؟ أنا قادم من بنغلاديش. أنا قادم من بنغلاديش. أين الجواز؟ أين الجواز؟ وأين التذكرة؟ وأين التذكرة؟ هذا هو الجواز وهذه هي التذكرة. هذا هو جواز وهذه هي التذكرة. ما لون الحقيبة؟ ما لون الحقيبة؟ لونها أسود. لونها أسود. هل هذه حقيبتك؟ هل هذه حقيبتك؟ نعم، هذه حقيبتي. نعم، هذه حقيبتي. ماذا في الحقيبة؟ ماذا في الحقيبة؟ في الحقيبة ملابس. في الحقيبة ملابس. افتح الحقيبة. افتح الحقيبة. نعم،
هذه حقيبتي. نعم، هذه حقيبتي. Maryam Ibrahim, Yes, معلم. let's suppose you have lost your bag at the airport. Okay? Yes, okay. أهلا وسهلا، أي خدمة؟ I have to answer. Yes. Tell me معلم. أهلا وسهلا، أي خدمة؟ أي خدمة. فقدت حقيبتي. فقدت. صح هل معلم. هل لديك جواز سفر؟ نعم. what معلم. هل لديك جواز السفر؟ نعم. هذه هذا جوازتي. هو الجواز السفر. هذا هو جواز السفر. هذا هو. ما لون حقيبتك؟ لونها أسود. لونها. ماذا في الحقيبة؟ في الحقيبة ملابس. هل هذه حقيبتك؟ نعم، هذه حقيبتي. افتح الحقيبة. هذا هو حقيبتي. لا، هذه هذه هي حقيبتي. حقيبتي. هذه هي حقيبتي. اوكي. مهناز، عثمان محمد Yes, Senchil. معلم. Okay, so Mehnaz, you have lost your bag at the airport, and Mariam Ibrahim, you are the employee at the airport. So you will ask أوكي. around. موظف. You are the موظفة. أوكي، موظفة. معلم. Yes, you have lost your bag at the airport, Mehnaz. Okay, आपने अपना बैग एयरपोर्ट पे गुम कर दिया है। अब आप इनसे मदद मांगे। أهلا وسهلا. आप पूछे ना या खिदमा मरियम आस्क sorry. أهلا وسهلا. أي خدمة. هيا خدمة. Minaz, tell her I have lost my bag. हाँ. فقدت حقيبتي. Minaz, repeat. فقدت حقيبتي. فقدت حقيبتي. حقيبتي. من أين أنت؟ أنت قادم. من أين أنت قادمة؟ من أين أنت قادمة؟ I am coming from Pakistan. أنا قادمة أنا في الباكستان. أنا قادمة في الباكستان. من باكستان. أنا من قادمة باكستان. من باكستان. أنا قادمة من باكستان. أين جواز وأين تذكرة؟ أين جوازك وأين جوازك. تذكرتك؟ أين جوازك وأين تذكرتك؟ هذه هي تذكرتي وهذا هو جوازي. هذه هذا هذه هذه هي هي تذكرتي. تذكرتي هذه هي تذكرتي. وهذا هو جوازي. وهذا هو جوازي.
ما لون الحقيبة؟ ما حقيبتك؟ ما لون حقيبتك؟ ما لون الحقيبتك؟ لون أسود. لونها أسود. لونها أسود. هل هذه حقيبتك؟ نعم، هذه حقيبتي. ماذا في حقيبتك؟ في آم، حقيبتك. ما هذا حقيبتي؟ في الحقيبة ملابس. في الحقيبة ملابس. في الحقيبة ملابس. That's it, معلم. Okay. Sanchez Terry. نعم. Sanchez Terry, you have lost your bag at the airport. Yasini, نعم. you are the Muzif. So نعم. help her in finding the bag. Yasini, start. أوكي. أهلا وسهلا. أهلا وسهلا. فقدت حقيبتي. من أين أنت قادم؟ قادمة. Female. قادمة. أنا كريمة من المكسيك. أين جواز وأين تذكرتي؟ أين هذا جوازك وأين تذكرتك؟ أين جوازك وأين تذكرتك؟ هذا هو الجواز وهذه هي التذكرة. ما لون الحقيبة؟ حقيبتي بيج. أزرق. Sorry. لونه أزرق. لونها زرقاء. cierto. زرقاء. هل هذه عقيبتك؟ نعم هذه حقيبتي. ماذا في حقيبتك؟ ماذا في الحقيبة؟ ماذا في في الحقيبة؟ الحقيبة ملابس. افتح الحقيبة. نعم هذه حقيبتي. شكرا لك. جزاك الله خير. مريم إبراهيم. نعم معلم. Read this. المفردات الأرض. انظر واستمع وأعد. يفتح. حقيبة. بنغلاديش. آه يفقد. لون. يفقد means He has lost. yes, lost. He has lost. Minaz, repeat Yes, معلم. whatever you hear. الوحدة الثالثة عشرة. حقيبة. الوحدة الثالثة عشرة. الوحدة الثالثة عشرة. السفر. السفر. الدرس 11 بعد 100. الدرس 11 بعد 100. 100. المفردات. المفردات. يفتح. يفتح. حقيبة. حقيبة. بنغلاديش. بنغلاديش. يفقد. يفقد. كد.
لون. لون. أجب عن الأسئلة باختصار. Answer the questions in brief. عثمان محمد سانشيز تيري. نعم. أين المسافر؟ المسافر في المطار. صحيح. ماذا فقد؟ فقد من بنغلاديش. No, what did he lose or what he yes, lost? yes, yes. ماذا فقد؟ آه، فقد فقدك الحقيبة. فقد حقيبته. فقد حقيبته. تاهو. حقيبته. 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 فقد حقيبته. فقد ما حقيبته. ما بلده؟ ما بلده. What is his country? بلد. بنغلاديش. صحيح. ماذا طلب منه الموظف؟ ماذا طلب منه؟ What did the officer asked from him? What did the officer demanded from him? الموظف طلب من الجواز والتذكرة. طلب الموظف الجواز والتذكرة. طلب الموظف الجواز والتذكرة. ما لون الحقيبة؟ لونها أسود. ماذا في الحقيبة؟ في الحقيبة هو ملابس. في الحقيبة ملابس. في الحقيبة ملابس. هل هي حقيبته؟ نعم. صحيح. من فتح الحقيبة؟ من فتح من المسافر. Yes, correct. المسافر. ياسيني. نعم. سل بين المفرد والجمع. Join between the singular and the plural. تذكرة. تذاكر. شهر. الشهر. أشهر. أشهر. صحيفة. صحف. جواز. جوازات. أسبوع. أسابع. يوم. أيام. اختر الكلمة المناسبة. Choose the appropriate word. مريم إبراهيم. يقيم في الفندق. صحيح. في الحقيبة طعام. لا حقيبة. جواز السفر. حقيبة جواز السفر. جواز السفر. تغادر طائرة المطار.
تغادر. صحيح. طائرة المطار. صحيح. لون الحقيبة أسود. صحيح. افتح هذه الحقيبة. مناز شفيق. مناز شيخ. Yes. sil بين الكلمتين join the two words لتصبح تعبيرا مناسبا so that they become an appropriate phrase. رحلة. رحلة سعيدة. صحيح. إقامة. إقامة مقبولة. طيبة have a nice طيبة. day. Okay. عمرة طيبة. عمرة مقبولة. Okay. عمرة مقبولة. تأشيرة. تأشيرة دخول. صحيح. What is the meaning, Malim? which word? These are all four. رحلة سعيدة have a happy journey. إقامة طيبة have a nice day. عمرة مقبولة have an accepted umrah. تأشيرة الدخول entrance visa. مفردات إضافية على الأرض انظر واستمع وعد look and listen and repeat. Sanchez theory. نعم. Read this. Read this. Think. مفردات Leave it. We will do this one. مفردات إضافية الأرض انظر واستمع وأعد. الكرة خضراء. شمال. Read this one. الكرة خضراء. الزهرة صغيرة. السرة صغيرة. Next. الكرة خضراء. الكرة خضراء. الكرة خضراء. Next. الصخور صغيرة. الزهرة. الصخور صغيرة. الزهرة صغيرة. القلم صغير. القلم صغير. The flowers are small. The flower is small. الزهرة صغيرة. القلم صغير. القلم صغير. الكرة خضراء. The ball is green. Red. Red. الكرة خضراء. الكرة خضراء. We thought it is Hamra. Okay, repeat. الكرة خضراء. الكرة خضراء. Next. الزهرة صغيرة. The flowers are small. The flower is small.
الأقلام صغيرة. القلم صغير. القلم صغير. القلم صغير. القلم صغير. الأقلام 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 صغيرة. الأقلام صغيرة. الكرة خضراء. The ball is green. الكرة خضراء. الأقلام صغيرة. الأقلام صغيرة. The pens are small. الأقلام صغيرة. الأقلام صغيرة. القلم صغير. القلم The pen صغير. is small. الكرة خضراء. The ball is green. الكرة خضراء. الأقلام صغيرة. الأقلام صغيرة. The pens are small. الأقلام صغيرة. ياسيني. نعم. نعم. البيضة زرقاء. هن يكتبن. هو طبيب. هو طبيب. هو طبيب. هو طبيب. البيضة. بيضة. بيضة. هي طالبة. القطة بيضاء. هو معلم. هي طالبة. هي طالبة. هي طالبة. الولد والرجل يشربان ماء. البيض حمراء. أحمر. أحمر. البيض أحمر. يا هن they are white. هو هن بيض. هن بيض. هي تقرأ. المرأة تشرب. هن يسبحن. هن يسبحن. هي تقرأ. المرأة. هن يسبحن. هن يسبحن. الرجل يسبحان. Wrong answer. يسبحن. الرجل يسبحن. Wrong answer. الرجل يذبحان. الرجال يذبحون. بنفسجي. أنا رجل. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. الطفلان. طفلان. طفلان. مريم إبراهيم. نعم معلم. This is an egg. هذه بيضة. هذه بيضة. هذه سمكة. هذه سمكة. هذه سمكة. ما هذا؟
ما هذا؟ هذه هذه دراجة دراجة. الرجل وامرأة. هذا أرز. هذا أرز. أرز. هل هي ناعمة؟ هل هي نائمة؟ الرجل يقود سيارة. الرجل يقود سيارة. الرجل. they are both. هما نائمان. نعم. نعم. لا. لا. هي حمراء. هي حمراء. المرأة تشرب قهوة. سيارتان سعودان. الكلب كبير. الكلب كبير. الكرة حمراء. ولدان ليس. بنز أقلام خضراء. الراشدون لا تطبخون. لا تطبخون. الزهرة صغيرة. الزهور صغيرة. الزهور صغيرة. الطفلة لا لا she is reading. هي تكتب. هي تقرأ. تقرأ. sorry تقرأ. تكتب.